Salam alaikum, sabah al-khair. Inch'Allah, rakoum labas. J'espère que vous allez bien. La préparation تاعكم راهي يمشي في ظروف جيدة إن شاء الله. Aujourd'hui, اليوم حبيت ندير لكم une leçon très importante. درس مهم بزاف تلاميذ اتصلوا بيا حابين يفهموا هذا الدرس. اليوم حبيت ندير لكم هذا الدرس اللي هو la voix passive et la voix active. دونك الدرس هذا راح نجزئوه إلى 3 أجزاء. الجزء الأول نخدمو فيه لي طون سامبل، الجزء الثاني نخدمو فيه لي طون كومبوزي، والجزء الثالث إن شاء الله بإذن الله نخدمو فيه كيلكو كا سبيسيو، بعض الحالات الخاصة. اوكي الوغ باردون، نبداو على بركة الله. بون لا فيديو نتاعنا تكون مش طويلة بزاف، نحاول برك ندير تذكير لبعض الطلبة اللي راه عندهم مشكل في هذا الدرس. Alors, je vais prendre comme un exemple، نبداو بمثال بسيط اللي من خلاله نفهموا منه هذا الدرس. Alors, Ahmed répare le vélo. Ahmed répare le vélo. هذا c'est un exemple، مثال بسيط جدا اللي من خلاله باش pour faciliter la tâche de la compréhension، باش فهمكم مليح نعتمدوا على مثال بسيط. فهم. Maintenant, je vais souligner les éléments de la phrase. نسطروا على العناصر تاع الجملة. عندي أحمد c'est le sujet، répare c'est le verbe، le vélo c'est le complément d'objet direct. C'est le complément d'objet direct. Alors attention, seules les phrases actives avec un complément d'objet direct peuvent être transformées en phrases passives. الجمل اللي فيها complément d'objet direct هي الجمل اللي نقدروا نحولوها la forme passive. مفهوم؟ Très bien. Alors, عندي هذه c'est une phrase active. Pourquoi؟ علاش هنا الجملة تاعنا على forme active؟ علاه؟ لأن أحمد celui qui fait l'action، أحمد هو الذي قام بالفعل. مفهوم؟ Alors, حنا دركا باش نديرو la transformation la voix active à la voix passive عندي بعض التحويلات. اوكي. alors هنا الكومبليمون دوبجي ديريكت نتاعي هنايا اللي هو لو فيلو واش يولي ان سوجي باسيف. نبداو به لو، نكتبوها لو فيلو. très bien. alors le verbe يهبط هنا، خلو له بلاصتو هنا يبقى كيما راه. احمد اللي هو السوجي نتاعي في لا فوا في لا فورم اكتيف شو يولي لي؟ جو في ميتر لو كومبليمون داجون. دونك راح نحط لو كومبليمون داجون. هاوليك نبداو نديرو ونجيب لو كومبليمون داجون احمد اللي هو هذا السوجي تاعي في لا فورم اكتيف. فهم؟ تري بيان. maintenant راح نخدمو لو فيرب. قبل ما نخدمو لو فيرب هنا اعزائي je le mets هنا عندي l'auxiliaire être. l'auxiliaire être je le mets à côté، نحطو à côté باسكو راح نخدموه حنايا بالفعل المساعد être، ماناش راح نخدمو نهائيا بالauxiliaire avoir. l'auxiliaire avoir ما يكزيستيش في لا فورم باسيف. فهم؟ l'auxiliaire être je le mets à côté، راه يستنى، هذا راه يستنى. واش يستنى؟ صح. حنا نروحو نشوفو لو فيرب تاعنا في لا فورم باسيف، باردون في لا فورم actif. عندي le verbe répare، c'est le verbe réparer، هو الفعل réparer، c'est un verbe de premier groupe. وراه مصرف، وين زعما راه مصرف فيه؟ هنا راه مصرف في le présent de l'indicatif. هنا عندي le verbe répare، le verbe réparer conjugué
au présent de l'indicatif. Donc أنا هنا le verbe être راح يمشي. وين يجي؟ يجينا هنايا. كيفاش يجي؟ راح يجيني le verbe être في نفس الزمن اللي راه مصرف فيه الفعل نتاعي في la forme active. Donc أنايا راح نجيب le verbe être في le présent. Pourquoi? Parce que عندي le verbe هنا في la forme active جاني في le présent de l'indicatif. فهم؟ Donc le vélo في راسي أنا باش نعوضها ب il. شو اللي je suis, tu es et le elle est. Donc نجيب le verbe être au présent de l'indicatif. ندير est. Très bien. شو لا le vélo est. هنا عندي le verbe هذا c'est un verbe du premier groupe فعل من المجموعة الأولى. هنا الفعل نتاعي راح نجيب لو بارتيسيب باسي. لو بارتيسيب باسي تاع المجموعة فعل المجموعة الأولى ار شتو لي اي. هذا لو بارتيسيب باسي تاعها. واش نجيب لو فيرب تاعي غي با نجيب لو بارتيسيب باسي. واش ولات عندي اون فراز à la forme passive. Une phrase à la forme passive. Donc هنا واش ولا عندي sujet passif اللي كان هنا le complément d'objet direct ولا sujet passif. هنا السوجي ما يديرش الفعل. نو هنا السوجي اللي هو لو فيلو ما يديرش الفعل. هنا السوجي سوبي لاكسيون. هنايا السوجي سوبي لاكسيون. هنا السوجي يتعرض او يسقط عنه الفعل. مفهوم؟ الوغ بون نعاود ندير لكم شرح بسيط. à la forme active هذه une phrase à la forme active. Ahmed répare le vélo. donc أنا هنا le passage de la forme active à la forme passive a des transformations. Parmi les transformations هذه عندي le complément d'objet direct يولي sujet passif. وعندي السوجي اللي هو في la forme active نتاعي يولي un complément d'agent. فهم؟ complément d'agent. le verbe واش يولينا هنا دائما نستعينوا بالاوكسيليير اتر كما فهمتكم. الاوكسيليير اتر ما نجيبوش هكذا في اي زمن اللي نحوس عليه ولا اللي تنفع لي فيه. نو راح نشوف لو فيرب تاعي في لا فورم اكتيف وين زعما راه مصرف فيه. هنا عندي الفعل ريبار مصرف في لو بريزون دو لانديكاتيف. دونك انا لو فيرب اتر راح نجيبو في لو بريزون دو لانديكاتيف. راني حطيته اي لو فيلو اي ريباري بار احمد. لو فيلو هنايا اللي كانت عندي في لا فورم اكتيف كان هو لو كومبليمون دوبجي ديريكت. واش ولا سوجي باسيف. معناها ولا لي فاعل يسقط عنه الفعل. مادام في لا فورم باسيف مادام عندي اون فراز في لا فورم باسيف اوتوماتيكمون راح يعود عندي فيرب باسيف. احمد اللي كان السوجي اللي كان هو الذي قام بالفعل في la forme active هنا ولا لي complément d'agent. très bien. alors الشيما تاعي هاي وراها تبع معايا تشوف sujet verbe complément d'objet direct. complément d'objet direct يولي لي sujet passif. le verbe يبقى هو والsujet يولي لي complément d'agent. très bien. هنا le verbe دائما قبل الفعل راح نجيب l'auxiliaire être. راح نجيبه في الزمن اللي راه مصرف فيه الفعل في لا فورم اكتيف. ولو فيرب تاعي نهبطو لو بارتيسيب باسي. تري بيان. اون باس. وين نروحو دوك؟ راح نشوفو لي طون سامبل. لي طون سامبل. عندي le présent, عندي l'imparfait, le futur, وعندي le
passé simple. Très bien. نخدموا نفس الخدمة مع الأزمنة هذو البسيطة. فهم؟ ما ننساوش. هنا l'auxiliaire être je le mets à côté. أو هنا يستنى. فهم؟ تبع معايا تشوف. Le présent. هنايا نديرو le verbe اللي كان في la forme active نجيبوه في le présent. سي بون هنا خدمناه نجيبوه في l'imparfait. واش يولي؟ réparer AIT. نجيبو دوك le verbe اللي في la forme active نجيبوه في الفيتور. واش يولي؟ réparera. نزيدو نجيبو le verbe réparer اللي في la forme active نجيبوه في le passé simple. واش يولي؟ réparera. très bien. نفرضوا هذو الأفعال راهم في la forme active. donc je vais les transformer à la forme passive. راح نبدلوهم la forme passive. واش تولي؟ le vélo. attends. le vélo. واش تولي لي هنا في la voie passive؟ واش تولي؟ شوف تولي le نبداو بالimparfait parce que le présent déjà شفناه. le vélo. شنو نجيبو هنا؟ نجيبو le verbe être l'auxiliaire être في الزمن اللي راه مصرف فيه الفعل في la forme active. هنا راه في l'imparfait نجيب l'auxiliaire être في l'imparfait. واش يولي؟ était. نجيب لو بارتيسيب باسي تاع الفعل نتاعي. نجيب لو بارتيسيب باسي تاع الفعل نتاعي. واش يولي؟ réparer. très bien. دركا عندي انايا لو verbe réparer في الفيتور. donc شو يولي؟ le vélo نجيبو l'auxiliaire être. وين نجيبوه؟ على حسب الزمن اللي راه مصرف فيه الفعل في la forme active. شو يولي؟ le vélo sera réparé. c'est très facile. réparer le participe passé par Ahmed. le passé simple نكتبو le vélo نجيبو l'auxiliaire être أعزائي وين؟ نجيبوه في le passé simple parce que le verbe هنا راه مصرف في le passé simple. le verbe être هذا راه يستنى في الزمن، يشوف الزمن اللي راه مصرف فيه الفعل في لا فورم اكتيف باش يجي كيما هو. مفهوم؟ هكذا باش نفهمكم مليح. الوغ هنا لو فيرب اتر شو اللي fut. le verbe être au passé simple c'est fut. répare أحمد. نعطيكم مثال واحد آخر أكثر وضوح. هنايا شوف نعاودوا هذه الجملة، نفس الجملة تاعنا هذه نعاودوها هنايا في لو بريزون. لا حنا نخدموه في لامبارفي. أحمد شوف معايا، أحمد réparer le vélo. Très bien. alors نديرو نتبعو الشيما تاعي. أحمد يولي كومبليمون داجون. لو كومبليمون دوبجي ديريكت في لا فوا اكتيف نتاعي يولي سوجي باسيف. نكتبوه لو فيلو par أحمد. طيب بيان. واش مازالي هنايا؟ مازالي لو فيرب. صح. انايا قلت لكم هنا نديرو لوكسيليير اتر. لوكسيليير اتر هاوليك مانيش راح نجيبو في الزمن اللي حابو انا، نو راح نجيبو في نفس الزمن اللي راه مصرف فيه الفعل في لا فورم اكتيف. هنا راه مصرف في لامبارفي، دونك راح نجيب لو فيرب اتر ا لامبارفي. شو يولي؟ يولي ايتي.
et T. Très bien. نهبط le participe passé. Le participe passé du verbe réparer ou réparer. Le participe passé أفعال المجموعة الأولى اللي تخلص ب ER devient et accent. Ok, alors هنا ولات عندي une phrase à la forme pas passive. فهم فيما يخص الأزمنة، نتوما التلاميذ بزاف عندهم بروبليم في الأزمنة. من بعد إن شاء الله نعطيكم، من بعد تلقاو في لاباج إن شاء الله هذو التمارينات وهذو الأزمنة اللي ممكن يساعدوكم في هذا الدرس. مفهوم؟ إن شاء الله تعودوا فهمتوا هذا الدرس، حاولت نبسطوا لكم قدر المستطاع. لا بروشين فوا إن شاء الله ناخذ الجزء الثاني من هذا الدرس اللي هو الأزمنة المركبة. مفهوم؟ والجزء الثالث إن شاء الله نشوفوا فيه بعض الحالات الخاصة. ربي يوفقكم، وفقكم الله إن شاء الله. صحة وفطوركم، السلام عليكم.